سرخط مهمترین خبرها: بازداشت و مجازات نورسان و رانندگان پرچمدار روز جشن، پرونده پرسر و صدای کشتار معاون رئیس آریان بانک به دادگاه رفت و بزرگترین کاروان کمک‌های بشردوستانه وارد غزه شد. درود بینندگان عزیز و هفته نوتان بخیر باشد. خوش آمدید به برنامه نوید بامدادی. امروز 27 نوامبر است. برنامه را از آخرین خبرها شروع میکنیم. همه لحظه ها در شهر دوشنبه یک همایش کلان وابسته به افغانستان آغاز شد. همایش گفتگوهای امنیتی هرات 2 روز دوام کرده. در آن وضع حاضر افغانستان و آینده آن بررسی می شود. داوود مرادیان رئیس انستیتوت مطالعات استراتژی افغانستان 24 نوامبر به خبرنگاران گفت به چاره‌بینی حدود 150 نفر از جمله چهره‌های سیاسی افغانستان دعوت شدند. مرادیان از هیچ مهمان نام نبرد و گفت به طالبان نه همچون حکومت بلکه همچون جریان سیاسی دعوتنامه فرستادند، اما یگان پاسخ نآمد. طبق اطلاع دریافتی رادیوی آزادی، برای شرکت در نشست گفتگوهای امنیتی هرات، محمد اسماعیل خان از رهبران شناخته تاجیکان افغانستان هم به دوشنبه آمده است. منبع‌ها گفتند بعضی اعضای حکومت پیشین افغانستان هم در نشست دوشنبه برآمد خواهند کرد. گفتگوهای امنیتی هرات از سال 2012 به این طرف برگزار می شود. این همایش تا به سر قدرت آمدن طالبان در خود افغانستان می گذشت. سال گذشته هم شهر دوشنبه میزبان این همایش بود. یک گروه از شهروندانی که ضمن جشن گرفتن روز پرچم ملی در کوچه و خیابان‌های دوشنبه ماشین سوار حرکت‌های خطرناک کرده بودند، از جانب پلیس پایتخت بازداشت شدند. ریاست کارهای داخلی شهر دوشنبه روز 26 نوامبر خبر داد که حادثه مذکور 24 نوامبر در کوچه‌های سینا و مایکوفسکی دوشنبه رخ داده است. در حرکت گروهی 11 راننده و 13 خواننده مکتب‌های ناحیه رودکی و شهر دوشنبه بودند. نظر خود جوانان و والدین آنها دسترس نیست. ریاست کارهای داخلی از هیچ مکتب و خواننده و رانندگان نام نبرده است، اما در نوارهایی که در اینترنت نشر شد 17 ماشین دیده می شود و 27 نفر دیگر تن خود را از تریزه ماشین بیرون برآورده پرچم افشانی کردند. ماشین ها در این کاروان ها با سرعت بلند و بدون اعتنا به قاعده های راه حرکت کرده حالت های خطرناک به میان آوردند. نشر این نوار در شبکه‌های اجتماعی سبب بحث‌های زیاد شد. خبر جزا دیدن نورسان نیز برخی از شارحان را ناراضی کرده است که کاروان‌های خودجوش را نشانه وطن دوستی سوارانشان نامیدند. برخی دیگر در شبکه‌های اجتماعی طلب کردند که جوانان طبق قانون مجازات شوند. پلیس دوشنبه گفته است نسبت به 11 نفر راننده و 5 خواننده مکتب و 8 پدر و مادر برای حقوق ویرانکنی مأموری سند ترتیب داده است. تحقیق پرونده پرسر و صدای ربودن و کشتن شهرت اسمت الله معاون رئیس آریان بانک به انجام رسیده است. دادستانی کلی تاجیکستان در پاسخ خطی به خبرگزاری از پلوس نوشته است پرونده 14 نفر از جمله دلشاد سید مرادov را برای بررسی به دادگاه عالی تاجیکستان فرستادند. هنوز معلوم نیست که مرافعه کی آغاز می شود. شهرت اسمت الله ماه ایون امسال از نزد منزلش در شهر دوشنبه ربوده شد و جسد او را 2 ماه بعد از دریای زرافشان در نزدیکی منطقه سرازم پنجکن پیدا کردند. شهردار دوشنبه گفته است برای جلوگیری از تنبشوی نقلیات در خیابان‌های پایتخت تا آخر سال جاری 30 عدد الکتروبوس را به استفاده می‌دهد. این تصمیم در حال گرفته می‌شود که شکایت ساکنان از رهبندی و تنبشوی نقلیات در جاده‌های دوشنبه زیاد صدا می‌دهد. این حالت مردم را در حالت عصبانیت قرار می‌دهد. چرا چنین حالت پیش آمده است؟ راه حل پیشگیری از این تنبشوی در شهر چی است؟ همکارانمان سرویناز روح الله و برات یوسفی نظری رانندگان و مسافران را در همین باره پرسیدند. به حد زیاد شده که شما تکنیکا دارم گو میگردم، باور کنید دیگه غیرت نمیگیرم در اون شهر تکنیکا خدی بگردم. کدام طرفی که روی طرف سخاوت یا طرفی مثال اینه صدبرگ یا طرف اینه ایرپورت نیما به حد تنبشوی بسیار شده. نمو ای سار تو شود امیر راه من ماشین کالون کتی مقصد خیلی بینه که دیویژنیو چی خیلی وقتی بیشتر شما هم تاکسی و مارشت کو دادیم سیم پالاسا من میکنم ایسا تو البته چی وقت زیاد نمیکنم همین چند قکی بیشتر سودی هم سوزش بوری راست خود چیدن میگیره وقتی دیوی گاتیل کار کدیسته مقصد همین چی میکنم راست خود زیاد میشوا هوا وایرون میشوا بیسورش خیلیش موتورش تمام کردگه دود آسمون میخیزه. یک راه دیگر هست که همه مردم میتوانند که خونه‌شون نزدیک باشد به کارخانه‌های دولتی، میتوانند که همه ماشیناشون مونده با ماشین‌های دولتی روند. هیچ وقت پروبکه نمیشد. با فکر شخصی من با نقلیات بله با نقلیات جمعیتی روند. اهالی زیاد شد
ماشین زیاد چی کنیش پروبکا میشود. چی راهش هست این حال کنه؟ آخه اگه راهش من عجب میدونم. کم جای همون شرایط داشته باشد همون وای چخل بگم تاگی زمین کتی میگذارن کو انا خیلی داشته باشن هم گذارن کی آدما هم کار دست پیدا کنن یا جای سراسیمه خیلی نه اگر رعایت کنیم راهی ما امکانیت دارن این چیزا فقط بعضی راننده ها همون مدنیتی بلندی وای ندارن رعایت قاعده حرکت متروها میتونه امی کمتر بسازه امی پروبکای راه ها را متروها و امی بس ها زیادتر شوه امی کارها میتونه اساسی باشد. مقصد همون شخصیت هایی که از راه های دور میآیند از ناحیه های دوردست جمهوری به شهر وارد میشوند همون نقلیات های خود را در ترمینال ها و در جاهای بیرون از شهری اگر بمانند بعد به شهر وارد شوند به یا تاکسی های درون شهری یا که به اتوبوس مشروط که داخل شهر شوند بسیار خوب می شود. 61 ماشین بارکش با کمک‌های بشردوستانه وارد نوار غزه شده است. این بزرگترین کاروان کمک‌های سازمان ملل از آغاز حمله‌های اسرائیل علیه گروه حماس است. برای ساکنان در غزه آب و غذا و دارو آوردند و بیمارخانه الشفا که روزهای اخیر شاهد جنگ‌های شدید شده است برای کوچاندن آدمان 11 ماشین یاری تجهیزی و 3 اتوبوس انتقال داده شده است. همچنین به یک دهه اسرائیل 200 ماشین بارکش با کمک‌های بشردوستانه ارسال شده است. ماشین‌های حامل غذا و آب شام 25 نوامبر به منطقه‌های تعیین شده رسیدند. حالا در غزه آتش‌بس موقت جاری شده است. گروه حماس وعده داده که در 4 روز در عمان 50 زن و کودک را که گروگان گرفته بود رها خواهد کرد. اسرائیل هم موظف شد 150 زندانی فلسطینی را آزاد می‌کند. بخش یک روز تاریخ را در تقدیم همکارم خیرامان بقازاده تماشا کنید که مهمترین تحولات تاریخی در روز 27 نوامبر را فرا می‌گیرد. 27 نوامبر سال 1895 آلفرد نوبل دانشمند و ثروتمند شوئد در پیام واپسین خود که در پاریژ امضا شد تمامی ثروتش را برای تأسیس جایزه بزرگترین کشفیات علمی کارنامه ادبی و صلح آفرینی وصیت کرد. این اختراعکاری معروف زمان خود 10 میلیون دلار ثروتش را برای نوآوری ها در ساحه فیزیک، کیمیا، طب، ادبیات و صلح وصیت کرد که تا امروز سال یک بار تقدیم و با نفوذترین جایزه علمی و جمعیتی جهان به شمار می رود. با یک قرار حکومت جمهوری تاجیکستان شوروی 7 سال بعد تأسیس ولایت مختار کوهستان بدخشان در هیئت تاجیکستان سال 1932 شهر خاروخ مرکز مأموری این ولایت اعلان شد. این شهر در حدود ناحیه شغنان جایگیر بوده از داخل و اطرافش دریاهای 5 غوند و شاهدره می‌گذرند. اطرافش را کوههای بلند پامیری احاطه کردند. باغ بوتانیکیش معروف‌ترین مؤسسه علمی و فراغتی است. مشکل اصلی 30,000 اهالیش بیکاری دانسته می شود. در اینجا سال 1992 نخستین سازشنامه صلح تاجیکان امضا اما به زودی در صحنه‌های جنگ داخلی پایمال گشت. 27 نوامبر سال 2022 زمانی که از هجوم روسیه به خاک اوکراین 9 ماه گذشته بود از میدان جنگ به تاجیکستان جسد احسان امینزاده را انتقال دادند. امینزاده اولین قربانی تاجیکستانی این جنگ دانسته می شود که اسمش به رسانه‌ها راه یافت. مقامات در تاجیکستان گفتند نه کمتر از 100 تاجیکستانی را مقامات روس از زندان‌ها به جنگ در خاک اوکراین بردند. بینندگان عزیز، امروز برای شما درس سوم رادیوی آزادی درباره سوادی رسانه را تقدیم می‌کنیم. این درس ها به شما کمک می‌کنند که خبری راست را از دروغ فرق کنید. در برابر بزینه‌های نوی رشد تکنولوژی رسیدن انسان، حوزه محیط اطلاعاتی ما خیلی فراخ و گسترده شده است. حالا آدمان در یک روز به حد اطلاعات استعمال می‌کنند که شاید 500 یا 1000 سال مقدم این گونه حجم اطلاعات را انسان در طول عمرش استعمال نمی‌کرد. در زمان معاصر کارشناسان اطلاعات را ذخیره همیشه در حال افزایش و فنا ناپذیر می‌نامند. این امر به صورت عموم آدمان را با تهدید جدی یعنی به خطر آلودگی و پرتاب اطلاعاتی روبرو کرده است. در این زمینه ما همچون استعمال کننده اطلاعات در مقابل انتخاب قرار می‌گیریم.
ё мо ба сифати истеъмолкунандаи муқаррари иттилоот нисбати хеш имкони дасткорӣ ё худ манипулятсияро иҷозат медиҳем ё роҳи дигарро мегирем. маҷмӯи иттилоотеро ки аз интернет, телевизиону радио ва рӯзномаю маҷаллаҳо пешкаш мешаванд огоҳона истифода хоҳем кард. мо аз тарси ғарқшавӣ набояд аз оббозӣ худдорӣ кунем, балки шиновариро дар муҳити расонаӣ бояд хубтар биомӯзем. ҳаҷми иттилооте ки ҳамарӯза инсони муосир аз василаву воситаҳои гуногун дастёб мешавад, то ҷое ба имкониятҳои биологии ӯ ҳамнаво нестанд. хабарҳо ва овозаҳо, далелҳо ва факту мулоҳизаҳо, андешаҳо ва пешгӯиҳо, тарғиботи сиёсӣ ва таблиғоти тиҷоратӣ, ҳиссиёт ва ё хаёлбофии дигарон моро аз ҳама ҷонибҳо иҳота мекунанд. нигоҳ доштани андешаҳои объективӣ ва назарҳои солим дар фазои пур аз иттилооти таҳрифшудаю бардуруғ ва дасткоришуда то рафт душвор мешавад. инқилоби рақамӣ осебпазири мухотобро ба иттилооти дасткоришуда бештар мекунад. ҳоло бештар аз ҳарвақта зарур аст ки истеъмоли иттилоотӣ таҳти назорати қатъӣ гирифта шавад. таваҷҷӯҳ кунед, касе ки ғизои иттилоотиро зиёд ва нодуруст истеъмол мекунад, ба ҳамон мушкилоти одами чоқу фарбеҳ мувоҷеҳ аст. тибқи назари мутахассисон, иттилоот хӯрокест мағзи мову шуморо мунтазам ғизо медиҳад. агар ин хӯрок аз ҳад зиёд ё сифати паст дошта бошад, мағз дер ё зуд зарар мебинад. ҳоло дар бозори расонаӣ теъдоди хеле фаровони иттилооти тезпази фастфудӣ низ манзур шудааст. агар ғизоҳои фастфудӣ ба такрор доимӣ истеъмол шаванд, имкон дорад касеро ба бемориҳо гирифтор кунад. айни ҳамин таъсирро дар истеъмоли иттилоот метавон мушоҳида кард. агар хӯрок ба сифати ҷисмонии шахс таъсир дошта бошад, иттилоот ба ҳолатҳои равонӣ ва маънавии ӯ таъсир мерасонад. пас барои пешгирӣ аз бемории фарбеҳии иттилоотӣ мо бояд аз тафаккури интиқодӣ кор гирем. зеро тафаккури интиқодӣ низ маҳорат ва қобилият аст. қобилияти хуб ва оқилона андеша кардан, ки дар асоси он шахс чӣ кор кардан ва ё ба чӣ бовар карданашро муайян мекунад. тафаккури интиқодӣ ин имкони ширкат дар баррасии озоду танқидии тамоми бахшҳои зиндагӣ ва дар ниҳоят ин тафаккурест аз дорандаи он тақозо мекунад то ба худтакмилдиҳӣ машғул шавад. тафаккури интиқодиро яке аз маҳорат ва салоҳиятҳои асосии қарни 21 номбар мекунанд. рушди тафаккури интиқодӣ ба шахс имкон медиҳад то иттилоотро таҳлил кунад, хулоса барорад ва маълумотро қабул ё рад кунад ё мавқеашро оиди ин ё он мавзӯъ муайян намояд. инсони дорои тафаккури интиқодӣ бо сари худ фикр мекунад ва ба таблиғоту дасткорӣ ва ё қалобии моҳирона дода намешавад. аз ин хотир ин гуна инсонҳоро идора кардан душвор аст. агар шахс интиқодӣ фикр накунад, ӯ метавонад қурбонии қалобӣ ё дасткорӣ гардад, зеро маълумоти гирифташударо дуруст арзёбӣ ва баҳогузорӣ кардан наметавонад. аз ин лиҳоз тафаккури интиқодӣ на фақат ҳунари пешкаш кардани суол ё пурсишҳои дуруст аст, балки муборизаи беамон бо хабарҳои ҷаълӣ, дурӯғ ва сафсатаҳои бепоя низ ба ҳисоб меравад. шубҳа кардан ва ҳама чизро зери шубҳа қарор додан, ҷудо карда тавонистани далели воқеӣ аз нуқтаи назарҳо, далелҳои ақлонӣ аз далелҳои эҳсосотӣ дар муқобили эҳсосот афзалият дода тавонистан ба мантиқ, муҳофизат карда тавонистани худ аз дасткорӣ ва қаллобӣ, баҳо дода тавонистан ба мавқеи шахсони дигар, далел ва хулосаҳои онҳо, муайян кардани ихтилофи андешаҳо, дида тавонистани сангҳои зери об, мутолиаи байни сатрҳо, муайян карда тавонистани ҷонибҳои манфиатдор ҳангоми тасмимгириҳо ва тарзи асоснок ва эътимодбахш пешниҳод кардани нуқтаи назари хеш ва ғайра, он маҳоратҳое ба ҳисоб мераванд, ки шахси дорои тафаккури интиқодӣ бояд дошта бошад. ба ҳама чиз шубҳа ва бо усули муқоисавӣ андеша кунед. шубҳа кардан яъне шумо эътироф мекунед ки соддаю зудбовар нестед ва аз тариқи шубҳа метавонед нуқтаи назари худро тағйир диҳед. воқеъбин бошед. ин маънои арзёбии дурусти далелҳо ва хулосаҳоро дар назар дорад. дар ин кор ҳаргиз аз тафаккури сиёҳу сафед истифода накунед. хиради худро ба кор баред. бояд возеҳ дарк кунед ки чаро шумо чунин фикр доред. аз савол додан ва ба боварҳои худ шубҳа кардан натарсед. шитобкорона доварӣ накунед. то миқдори кофии иттилоотро ҷамъ наоваред ва ҷиҳатҳои мусбат ва манфии онро насанҷед, ба қабули қарор саросима нашавед. дар зери фишор қарор қабул накунед, зеро имкони қабули қарори тасодуфӣ ва нодуруст бештар хоҳад шуд. эҳсосоти худро назорат кунед. агар дар ҳолати эҳсосотӣ тасмим қабул кунед, имкони зиёд дорад ки ба иштибоҳ роҳ диҳед. боз ҳам бештар суол кунед. қабл аз он ки ба ҳалли мушкилоте даст бизанед, ҳатман аз худ пурсон шавед. дар ин бора чӣ медонед? иттилоотро аз куҷо гирифтаед? чиро мехоҳед нишон диҳед, собит ё такзиб ва ё интиқод кунед? дар ин замина кадом масъалаҳо аз мадди назар дур шудаанд?
далелсанҷӣ ё ростозмоӣ барои чӣ дар кор аст? ин унвони дарси минбаъдаи мо аст ки манзури шумо хоҳад шуд. бо дарсҳои саводи расонаӣ дар радиои озодӣ бошед. صبح امروز در بانک تجارتی تاجیکستان 1000 روبل روسی به 122-123 سومانی برابر است. 100 دلار آمریکایی باشد تا 1090 سومانی ارزش دارد. خربی رسمی بانک ملی تاجیکستان برای امروز چنین تعیین شده است. بینندگان عزیز، به پایان برنامه نوید بامدادی رسیده. ممنون از همراهیتان تا آخر برنامه.